بہت ہی سیدھنی لگ جو شاہ یاری پوک لمبی انگوادی روڈ آیاں پلی ادھگی سنجمائی کونگو روڈ اگریڈیشن آف وانکھائی ہائی سکول تو ہائر سیکنڈری راجین وانکھائی کسی نہیں لگ پھول مونے ہاں ہائر سیکنڈری اونکھر پہی نہیں آرے کنو بہت ہوئی پیر دے مترو کہا لے دے مترو اے وانکھالے وانکھالے ادھگی اوڑت ہو گئے آرے سیم ہائر سیکنڈری سنو یارے سیم یارے چیلی دیرا راجنیتی تو بھائی جا سمودے بھائی جنگا دیلے بھائی جلے